ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2023-يىل 11-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە لېكسىيەنى سۆزلەشتىن ئاۋۋال ۋەزىيەت بىر جۈملە. ئامېرىكا، ئەنگلىيە باشچىلىقىدا بۇ ئىككى چوڭ دۆلەت ھازىر ئوتتۇرا ئاسىياغا يۈرۈش قىلدى. بۇ بىر جۈملە. شۇنداقلا بۇ ئىككى دۆلەت كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ھازىر ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرىستان، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا ناھايىتى يۇقىرى دەرىجىدە سەۋىيەلىك ياكى دىققەت قىلىشقا باشلىدى. ۋەتەندىشىم، مانا بۇ ھازىرقى سىياسىتىمىز، ھازىرقى ۋەزىيىتىمىز، ھازىرقى رېئاللىقىمىز. بىز مۇشۇ توغرىدا سۆزلەيمىز. بۈگۈن لېكسىيە ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئەنگلىيە پارلامېنتى ئوتتۇرا ئاسىيا توغرىسىدا يېڭى يول، يېڭى سىياسەت بەلگىلەپ، جۇڭگونىڭ تەسىرىگە قارشى تۇرۇشنى چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 11-ئاينىڭ 10-كۈنى ئەنگلىيە پارلامېنتى تۆۋەن پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى بىر پارچە دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى. تاشقى سىياسەتنى تەرتىپكە سېلىشنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئەنگلىيە ئوتتۇرا ئاسىيا ئىشلىرىغا ئارىلىشىشنى پائال، جىددىي كۈچەيتىشى كېرەك. قانداق ۋەتەندىشىم؟ مانا، تارىخ باشلاندى دېگەن گەپ. ھازىر ئوتتۇرا ئاسىيانىڭ يېڭى تارىخى، يېڭى ھاياتى باشلاندى. ئۇيغۇرىستاننىڭ يېڭى تارىخى، يېڭى ھاياتى باشلاندى دەۋېرىڭ، ۋەتەنداش. بۇ ئىستراتېگىيەلىك بۇرۇلۇش جۇڭگونىڭ يادرو ياۋرو ئاسىيا قۇرغۇلۇقى، كەچۈرۈڭلار. بۇ ئىستراتېگىيەلىك بۇرۇلۇش جۇڭگونىڭ ياۋرو ئاسىيا قۇرۇقلۇقى بۇ رايوندا كۈنسايىن ئۆسۈۋاتقان تەسىرىنى چەكلەشنى مەقسەت قىلىدۇ. دەۋېرىڭ، ۋەتەنداش، ئۇيغۇرىستاننىڭ ۋە ئوتتۇرا ئاسىيانىڭ يېڭى تارىخى، يېڭى زامان تارىخى باشلاندى دەۋېرىڭ، ۋەتەنداش. كونكرېت ئېيتقاندا، تەسىر قىلىدىغان دۆلەتلەر قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، تۈركمەنىستان ۋە ئۆزبېكىستان قاتارلىق دۆلەتلەردۇر. بىزنى ئاياپ تۇرۇۋاتىدۇ ھازىر، ئېغىزغا ئالمايۋاتىدۇ، شۇنداقمۇ؟ كۈلۈپ قويۇڭ، ۋەتەنداش. قاتارلىق دۆلەتلەردۇر. رۇسىيە ۋە جۇڭگو ئوتتۇرا ئاسىيادا رىقابەتلىشەمدۇ؟ كىچىك ماۋزۇ. رۇسىيە ۋە جۇڭگو ئوتتۇرا ئاسىيادا رىقابەتلىشەمدۇ؟ جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى بۇ رايوندا كۆپلىگەن قۇرۇلۇش تۈرلىرىگە ياردەم قىلدى. بۇ يىل 5-ئايدا جۇڭگو شىئەندە ئۆتكۈزگەن جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ قىرغىزىستاننىڭ پىرېزىدېنتى سادىروف بىلەن بىرلىكتە جۇڭگو قىرغىزىستان ئۆزبېكىستان تۆمۈر يول قۇرۇلۇشىنى تېز ئارىدا باشلاشقا قوشۇلدى. ئوخشاشلا بىر ۋاقىتتا جۇڭگو خۇسۇسىي ئامانلىق قوغداش شىركىتىنىڭ قوغدىغۇچىلىرىنى قىرغىزىستانغا ئورۇنلاشتۇرۇپ، قىرغىزىستانغا سالغان مەبلىغىنى، خىتاي ئۆزىنىڭ مەبلىغىنى قوغداشنى تەشكىللىدى ۋە ياكى شۇنى باھانە قىلدى. جۇڭگونىڭ ھەربىي ئىشلارغا مۇناسىۋەتلىك ساقچى قىسىملىرى تاجىكىستان بىلەن ئافغانىستان چېگراسىدا چېگرا قوغداۋاتىدۇ. ئىلگىرىلەپتۇ جۇڭگو دېگەن، بىز، سىز، بىز خەۋەرسىزكەنمىز بۇنىڭدىن. جۇڭگونىڭ بۇ رايوندا تەسىر كۈچىنىڭ كېڭىيىشىنى نەزەرگە ئېلىپ، بۇ دوكلات، يەنى ئەنگلىيە پارلامېنتىنىڭ دوكلاتىدا مۇنداق كۆرسىتىلدى. ئوتتۇرا ئاسىيا ھەر قايسى دۆلەتلەر رۇسىيەگە قارىتىلغان ئىشەنچ جەھەتتە ئاجىزلاشقانسېرى، جۇڭگونىڭ بۇ رايوندا تەسىرىنى كېڭەيتىشىگە پۇرسەت تۇغۇلدى. جۇڭگو بۇ رايوننىڭ ئەڭ چوڭ سودا شېرىكى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ رۇسىيەگە قاراتقان ئىشەنچىنىڭ ئاجىزلاشقان پۇرسىتىدىن تولۇق پايدىلاندى. جۇڭگو ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ھۆكۈمەتلىرىنىڭ قىزغىن شېرىكى بولۇپ قالدى. ئوتتۇرا ئاسىيانىڭ ئاساسىي قۇرۇلۇشىغا كېرەك بولغان جىددىي ياردەم بىلەن تەمىنلىدى. بىراق جۇڭگو ئوتتۇرا ئاسىيا خەلقلىرىنى، پۇقرالىرىنى ھەرگىز ئۆزىگە يېقىنلاشتۇرالمىدى. بۇنىڭ ئۈچۈن رەھمەت ئۆزبېكىستان خەلقى، رەھمەت قىرغىزىستان خەلقى، رەھمەت قازاقىستان خەلقى. ھۆكۈمەتلەر جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى بىلەن يېقىنلىشىپتۇ. لېكىن پۇقرالارنى، بۇ دۆلەتلەرنىڭ پۇقرالىرىنى خىتاي ھۆكۈمىتى تېخى ئۆزىگە يېقىنلاشتۇرالماپتۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئۈچ دۆلەت پۇقرالىرىغا مەن رەھمەت ئېيتتىم. يېقىنلاشتۇرالمىدى. ئەنگلىيە تۆۋەن پالاتا تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ ئەزالىرى مۇنداق ھېسابلىدى: جۇڭگو بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدا سىستېمىلىق رىقابەت يوق. جۇڭگو رۇسىيەنىڭ ئورنىغا ئۆتۈپ، بۇ رايوندا ھەربىي ئىشلاردا ئورۇن ئىگىلەيدۇ دېيىشكە تېخى كونكرېت پاكىت يوق. ستاتىستىكا ئاشكارىلىدىكى، 2022-يىلى موسكۋا بىلەن ئوتتۇرا ئاسىيانىڭ سودا مىقدارى، سودا سومما مىقدارى 20% كۆپەيدى. رۇسىيەنىڭ ئەمگەك بازىرى بىر نەچچە مىليون ئوتتۇرا ئاسىيالىقنى ئۆزىگە جەلپ قىلىپ، رۇسىيەدىن يوللانغان پېرېۋوت تاجىكىستان، قىرغىزىستان مىللىي دارامىتىنىڭ 30%ىنى ئىگىلىدى. ئوخشاشلا قازاقىستاندا، تاجىكىستاندا ۋە قىرغىزىستاندا رۇسىيەنىڭ ھەربىي بازا ئەسلىھەلىرى بار. لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.